شركات الوطنية حجزت بليزيور ستاند لهنا في هذا لو صالون دايور سي سكو ني اون تران دو فواغ اي دو ديكوفغيغ. ولو فينال ديال هاد لا بيس سي سيغ سات سيمفوني اس دو مارك سيم. اليوم اون فا فو بريزونتي لو هوسكي ا دي في دو شي سيم. L'Hurricane est équipé aussi d'un système de démarrage intelligent sans clé. Donc, d'où le mafatih, nous pouvons démarrer ou le scooter. Il suffit d'avoir bien sûr les clés à la portée.